الرحيم باب بيان الزمن الذي لا يقبل فيه الإيمان حديث أبي هريرة رضي الله تعالى قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى تطلع الشمس من مغربها فإذا طلعت ورآها الناس آمنوا أجمعون وذلك حين لا ينفع نفسا إيمانها ثم قرأ الآية لا ينفع نفسا إيمانها دے بات کے دا تعلیم راکی مغلا چھے انسان زان پدے پوئے کی چھے ایمان نہ بغیر دا قیامت پر از دا عذاب نہ نجات او جنت تا داخل ایدل نکی ایمان نہ بغیر اخروی نجات نہ ملاوی ایمان آغا کم چھے قرآن او حدیث لکھلے دا ایمان بنیاد دا قرآن مجید پا واضح بیان باندی مثلا دا اللہ ذات دا اغا صفتنا دا اغا موجودگی دا ایمان بنیادی ہے سرخ بیاچے اللہ سے فرمائے لدی پاگے ٹولو ایمان ساتل کاغا دا ملائک پا بارے کسے ہوئی کا تقدیر پا بارے کسے ہوئی کا دا قبر پا بارے کسے ہوئی دا ٹول بغیر دا سچوں او چرانا منل دیتا ایمان ہوئی بس بنیاد دا اللہ ذات تے چکل آغا او منلی شو او دا آغا ٹول احکام او منلی شو تو تفصیلی ایمان بدے کے رستو رش دا دا اللہ لوے نعمت تے پا دی بنیاد ماننے چھ پا دنیا کے میں پا ایمان رازی پا قبر کے ہم انسان تا دا عذاب نا امن چرازی دا غی بنیاد ہم ایمان دے او آخرت کے ہم دا اخروی نجات بنیاد ایمان دے خوی او دو وقتو نا دا سشترے چھے انسان دیزان پدے پو ایکی چھے دا غی نمخ کے بدے ایمان روڑی کدو دا غی دوران کی ایمان روڑلو یا بالفرض دا غید اخکارکی دو نرستو ایمان روڑو ناغ ایمان با قابل قبول نہیں مقصد دے جملو دارے چھے دا خپل جن بزائم لگوے او دا غی علاماتو دراتلو نمخ کے مخ کی ایمان اول رہے اللہ باندے دا غپ رسول باندے ملائکو باندے اسمانی کتابنو باندے انبیاء باندے تقدیر باندے دا قبر دارنگی دا آخرت دا جزا و دا سزا پا بارکی دا ٹول ایمانیات ساتل ضروری دیخ جن دیر قیمتی دیخ دیر خوگم دے و دیر قیمتی دیخ دا بے فیدے لگول یا پا دے کہ آگا کار نکول چی دا غی بنیاد پا بیمانے واندی دا مناسب نیخ دو حالات تی چی پائے نرستو ایمان نقبلی دیخ یو دا چھے ترکے میں پورے انسان جو اندے دے او دا دا مرگ آثار نہیں لی دلے یو سڑے بی دین دے کافر دے یا مسلمان دے خو گناہگار دے توبہ نو باسی نو کدے مرگ ہوئی نہیں او دا مرگ علامات بانے پوشی کم سڑے چھے مرین آپ ازان پوئی گی چیزو دنیا نتلن کے مخ ہر ملکی دن کے سڑے پزان پوئی کلے چلے دا غرغر شروع شی علامات شروع شی چی سائخی جی دا وقت کے اللہ توبہ نقبلی نہ دا مسلمان دا گناہون نہ توبہ قبلی اور نہ دا یو کافر دا کفر نہ توبہ قبلی پدے دو سزنوں کی تلوار کول پکار دی ایمان روڑل اور توبہ اباسل لیکن توبہ ہوا سے تلوار کرے وجہ دارا چھے پتہ نہ لگی گی چھے انسان لمرک سو اخ راضی اس راضی منٹ پس راضی دو منٹ پس راضی
دی و جنا زمون چې کوم دینی مشران او صحابه کرام تابعین اغي و ماسختن د سملاستو نمخ کې توبه وباسلخ پدې بنیاد باندې چې روا ک زمونږ نه پدې روس کې څه خطا شي وي مونږ نهګار بندګار نیو مونږه معافي دا خوې ځان لخپل ول بګار دي پدې خو یو دا شي چې انسان ته د خپل غلطه احساس ادویم دا چې دا یو قسمه خود احتسابي ده ځان سره حساب کولی چې زه ګناهګار یم او زه هر آن او هر ټایم هر وقت الله دربار کې جاړم چې روا ما معاف کړي د دې لپاره ګناه ضروري نه ده انسان نه کله کله وړې وړې کوتاهم کی کله غټ غټ کبایر شي پکار دائے چا دم لاست نمخ کے انسان دا غینا تو بہو باسی سبت لے گی چا سار دے پاسی ہوگا نہ پاسی زمونگ ناخ پل مستقبل یہ ارشو دے دا اللہ دا رسول احکام مونگ نے ارشو دی مونگ صرف پدے کیو چا سباب پیسے کم دینا گھٹم دا دے ہی چاہتا پتہ نشترے چا سو خمرو عذاب چا کل پیو قوم راضی کافر باندے و دا عذاب دلی دو نرستو بیا توبہ نقبلی گی پا دنیا کی یو قوم دے چی اللہ غید دینا مستثنا کری دی اغیط دی یونس علیہ السلام قوم ہوئی چی عذاب را گئے دا غی آثار راہ کارشو لیکن اغی قوم دیر پزارے اللہ توجرل اللہ دا ظلم پا حال پوئے دے پا دے وجہ کا عذاب ترستو گو لیکن یونس علیہ السلام دا خیال لاؤ چکل عذاب راشی نے بیا پیغمبر دا قوم نزی مخنوان بیا دا طریق ہو او دا علم ورتنو چیرہ کنے دا اللہ ازنوی او کنی دا کا خطا را چی یونس علیہ السلام نشے دا اللہ دا امر انتظار انہ دیکھ لے خیال لاؤ چکل با عذاب خکارشو پا قوم بانے نو پیغمبر و دا غینہ وطلو خبر ٹھیک ہوا لیکن آیا پخپلا اجتہاد بہت ہو او کہنا دا اللہ پہ حکم بہت دا خیال دا کر رہے چھے پخپل اجتہاد بہت ہو لیکن چھے عذاب راشی اللہ وغن دستو بھی دا خطاوہ چھے کل آگا کشتے کے سور شو او کشتے پا آگے گرداب کرا رہا نو خلقو ویل چھے ان کے سوک سڑے رہے چھے آگا دا خپل مالک نرا تخت دل دے انبیاء تخپل وڑی خطا گانیم لو اختاری اگر ازر اتخت دلیم لیکن ما دخو اللہ نووی لیخ احساس شوی دور دخ خلقو پیجندہ چی داخو نیک سڑے پدی وجہ خسن ہے چو بیا بیا خسن ہے چول چی درین دل خسن واجو فکان میل متحدین پدرے وارو کے خسن ہے پدر آوت وہ دے لڑ دا مئی خیٹ دا اس دیرہ مو دالتا کے اور نالتا سو ویل آلتا ہے ماغ سو ویل کم چی دلتا مو آئیو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ استان سیوا بلسو کلاہ نشت دے ما پخپل زان زیادہ کڑو یہ توبہ ویخ نادا فی الظلمات گنے تیری ریخ وریس تیار دا دا ابو تیار دا دا مئی دا خیٹ تیار دا حالتا کہ یونس علیہ السلام چاہتا دعا گئی اللہ تو استغفار یا داسی سیز دے چلے دے پوجہ اللہ انسان دا مشکلات نوباسی امونگ سرا دے چلے دیر گناہگار یوں خو اقرار نکو دے اعتراف چاہو ما گناہ کر دے خلقو مخی مکو خلقو مانے سگے دا اللہ مخ کی اقرارو کچھ ربا زا مجرمیم ربا ماستا گناہ کلے دے زستا گناہ گاریم ربا ماو بخی دا اللہ تواب دے غبیا دا ہر انسان ہرا توبہ قبلی ہر گناہ ماف کئی دیو توبہ و باسل لی اغیر پارا مسول لاری چھ ترکے میں پورے انسان دا مرگ آثار نہیں لی دے دے توبہ اس دیش مخکنی قومونو بانے با عذابون راتلل چی عذاب براغے نا اللہ با قوم نماف کو بیا کن قرآن فرمائی اللہ قوم یونس
د یونس قوم د دینه مستثنا ده پس الله په هغه خاص رحم کړل الله یونس علیه السلام هغه ته بیا لېږل مونږ هغه لېږو الا مئات الف نو یزیدون سل ذرا یو لک بلکې سیوا کول یې یو لک خلق ته مبعوث کو یونس علیه السلام را بیا د هغه نبی یو دا حال لے او یو دا حال لے چکلا دنیا چلی گی او سوار سار نور ڈوبی گی نور گورا چرد ڈوبی گی نا یہ تو محاوری ہوئی بعض خلق قرآن و حدیث میں آیا اعتراض کی چی جی قرآن خوی چی نور ڈوبی گی دا چرد ڈوبی گی نا دیکھو چکر دے وزمک زان لے چکر ہوئی نور زان لے چکر ہوئی یہ تو عرف ہوئی ہر زے کے خلق بداوی چی نور راو خود انور ڈوب قرآن دا سائنس کتاب نہ رہے نہ رہے سینسو نہ خیچا دخ دے دا خلق و اصلاح کی اور داغی دا عرف مطابق کی دا خلق و عرف دائے چنور رو خود بس قرآن دے کے گتے نہ ہوئی چنور ڈوبی گی کہ نہ ڈوبی گی اچھر تزی دا اعتراض غلط ہے بے بنیاد رہے نور بعد عام معمول مطابق ڈوب شیخ مخام نور بڑوب شی یو ساعت پس بدے بیا روخی جی خلق بوئی گنے مازیگر دے یعنی نور و راخی جی دا مغرب دا طرف نخ مگ مخیم ویلیو دعا کرے چی اللہ مونگا ٹائم تا نکری دی نمرا طویل عمر چی سرائے پکے کافر ملشی دائی سے فیدہ نشتا تو دا یہ وقت نرس تو اللہ توبہ نقبلی باب دا توبے بن شو ارے خطرناک ٹائم دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خیخ فرمائی لا تقوم الساعة تو قیامت بنا قائمی گی تردے پورے تتلع الشمس چروخی جنور من مغرب ہاد اخبل مغرب نا انور با ڈوب شیوی آگے نرس تو بدے روخی جی چروخی جی بیا و ڈوب شی بیا و دا معمول مطابق چلی گی ترکے میں چ اللہ غواڑی سو کلنا ننور بچلی گی دنیا بچلی گی لیکن دا علامت تدیش ہو چ قیامت بالکل پسر راگے اور دویم علامت تدیش ہو چ ستوبہ نقبلی فیضا طلعت کلے چ دے روخی جی دا گاڑنا ورآہ الناس و خلق و اوینی آمنو اجمعون نو ٹول خلق و ایمان روڑی بے اسو کافر نہیں دنیا کی لیکن آیا دغ وقت ایمان اللہ قبلی وذالک حین لا ینفع نفسها نفسا ایمانها او دا باغ وقت وی چی فیدہ بنور کی حیث نفس تا ایمان روڑل دا وقت دا حس نفس تا ایمان روڑل فیدہ نور گئی تا علامت شو و دا غی نمخ کی مخ کی دا قیامت نمخ کی مخ کی اب آدھے مفسرین وی کنا چی من ماتا فقد قام قیامتا آگا نفس چی آگا مل شی انسان مل شو بس پیدا ہو قیامت را گر قیامت را گر دا مطلب چی دیکھو عیسیٰ کتاب تلو دا مرگ نمخ کی او بیا دا قیامت دراتلو نمخ کی مخ کی دا موقع دا انسان دا چی دا خپل آخرت اخروی دنیا آگا خیستہ کی خپل جرائم پریدی گناہوں پریدی ثم قرال آیا او بیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سورۃ الانعام آیت 158 اولستو دیکی منگتا آگا وقت خود حدیث کی چی او وقت دا سرے چی دا غیر درست بیا ایمان نقبلی گیا ازان پدے پویول پگاری چی ایمان اللہ تا دیر محبوب دے پسندیدہ دے لیکن بیا ہم یہ وقت داسشتا ہے چی پائے کہ دے چا ایمان قبلی نہ بدار آگا خدای توب دے یہ ندارا چی کنے محلت دمر اور کردے چی سا ٹائم ہی نشتا دے دو ٹائم انہ دی یو دا ہر انسان مرگ اور دویم نور دا قیامت نا دا مخ کی دا مغرب نراخت الخ دا دو ٹائمونه دی د دین رستو الله رب العزت ایمان نقبلی.
کوشش کرے چدا دو سلور روزے جون دے چ پدے کی دے بیمانے سکار سڑے ان کی د گناہوں سکار ان کی او کو کی حدیث کے راضی اور قرآن مجید ہم فرمائی چ توبہ دے بس درکات امون دیو کی ان الحسنات یذہبن السیئات کول دنے کو ختمون کے دے السیئات گناہون لخ گناہ پسے دے سڑے نہیں کیوں کی استغفار دی ہوئی درکات امون دیو کی دا در روزانہ توبہ دا دے انسان خپل رب طرف توجہ رکھ دا موقیر اللہ مونگ لرا گئی لیکن مونگا دا شیطان وسوسہ کی یو خپدے وسوسہ کی اجیرا قیامت بئی کے بنے شک دے ادویم وسوسہ دارا چکزار سمرہ گناہگار مخ مسلمان ام اللہ ما معاف کی نا وہ ثابت دی تو دے خدا مطلب نہ رہے چ اللہ تا معاف کی تو توبہ مو بس بے شک دا خبر سیدہ لیکن توبہ و باسل دا عبدیت تے واللہ غواڑی دا چے ہر بندہ پا ہر وقت کی اقبل عبدیت اللہ تخکر کی اقول قولی ہذا استغفر اللہ علیہ وسلم